جناب والا، اے مچھی جیڑی ہے پوڑی کندی ہے۔ ٹھیک ہے۔ تے ہن اس نی کرنے آں صفائی۔ ٹھیک۔ جناب ماشاءاللہ، ماشاءاللہ جی، تکو جی، رنگ تکو۔ اے تکو سارا رنگ ماشاءاللہ۔ ہانڈی بنانے نا سٹائل۔ تے ہن بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی۔ امید کرنا جی سارے بھین بھرا حال ہوسو، میں عاطف چوہدری، تساں تکنے جی اپنا کشمیری مول۔ جی اج الحمدللہ جی جائی رہے آں شکار کرنے تے فی الحال تے میں تے انیس آں تے باقی ساڑے دو موٹر سائیکل جیڑے نا بیک سائیڈ پچھے آئی رہے تے اج شکار کرنا اساں بوتھی جائیے۔ ٹھیک ہے، مزید تساں اتھے ملساں کہ اتھوں اساں مچھوا لینا میں، پھر اگے سفر کرساں انشاءاللہ۔ اللہ نے حکم نال مزید تساں ملنا میں اتھے، باقی گلاں اتھے ہی ہوسن انشاءاللہ۔ جناب والا، اس ویلے اساں خیر کھاڑے کنے، کیڑی جگہ جی؟ بوتھی جانا سی مگر گئے کونا اساں۔ تے اپر ماشاءاللہ تساں تکی سکنے ویو۔ تے اس ویلے اساں کچھ ٹھپرے پوڑی کندے۔ تے اے سپل چوں ڈور کڈو نا جی، آؤ نا۔ او سپل وی چیک کرانے آ، جیڑی مندے آلے اساں پوڑی ہے اک۔ اے میں آپ کو چیک کرانا، مڑے بزی نے۔ اے جناب والا اساں اک سپل پوڑی ہے، ٹھیک ہے۔ تے اے کچھ ساڑے مڑے پوڑن اگے وے ن، مزید تساں کوئی ٹھپرے وی چیک کرانے آ، ٹھیک ہے۔ جیڑے اساں اے ٹھپرے ساڑے بدھے وے نے، کدھر گئے نے؟ اے تکے نے، اے اساں ٹھپرے پوڑیے بنے وے ن، اے نسی نہ جان۔ تے باقی ساڑے کچھ مڑے او سامنے مچھوئے پوڑن لگے وے ن۔ اے دے ترے چار ادھر بیٹھے وے ن، تے ترے چار جناب اساں ادھر بیٹھے وے ہاں۔ ٹھیک ہے۔ تے خیر مزید اجے اساں تقریباً ڈوراں لائیاں تے اے تساں ویو کرائی چھوڑنے آں پارلے ایریے سارے نا۔ ٹھیک ہے، جتھے تک نظر مارنے آں لگن لگی ہے کہ تکو دھپ ہے، ٹھیک ہے، تے پانی پانی ہے۔ مزید ملنے آں تھوڑی دیرا بعد۔ جناب والا، اے مچھی جیڑی ہے پوڑی کندی ہے۔ ٹھیک ہے، تے ہن اس نی کرنے آں صفائی۔ ٹھیک ہے، اجے شکار جاری ہے ساڑا، تے نال نال اے وی دسنے آں جلے صفائی شروع کرساں۔ ٹھیک ہے۔ اے جناب والا سنگھاڑا پوڑیا سی اساں، اے سپلاں وی پئی گیاں نا، ٹھیک ہے، نال ٹھپرے نے۔ ہن اساں صفائی نا کم شروع کر دتا۔ ٹھیک ہے، ٹھیک ہے نا۔ باقی تساں تھوڑی دیرا بعد ملنے آں، جلے صفائی ہوئی رہی سی، پھر دساں کتنی مچھی پوڑی، اس تو بعد ایک ہور پوڑن لگے آں، پھر او وی دسنے آں۔ جناب، باقی مچھی ہوئی گئی صاف، اے رہنی سی جیڑی نویں پوڑن ہوئی ہے۔ ترے ٹھپرے، اک سنگھاڑا، اک ملی، ٹھیک ہے۔ اے صاف کرنے آں، مزید باقی جیڑی صاف ہوئی، او وی تساں دسنے آں۔ تے کچھ ٹھپرے تکو مچھوئے چ بڑے ہوئے، ہن چونن لگیا جوان ساڑا اک۔ جناب والا، گھر اچھنے تو بعد وچ میں واپس گیا ہوٹلے پر، میں روٹیاں لین گئے اساں تے ہن واپس آئی گیا۔ اتھے آیا جناب، اک بندہ ساڑا غائب ہے، بھائی ریحان صاحب آئی گئے نا، مزید او ہانڈی بنان لگے ہوئے نا۔ تے انہاں نال وی تساں ویو کرانے آں کہ ہانڈی بنن لگی ہے۔ ادھر نال چوہدری صاحب کھلتے ہوئے نے، چوہدری صاحب واپس نسی گئے نے ادھر۔ ٹھیک ہے۔ اے ہانڈی نا جناب تکو کلر، تے انشاءاللہ، انشاءاللہ جلے فل تیار ہوئے گی تے پھر سارا ویو کراساں۔ ہن یا مرچاں شرچاں پاسن بنانے آلے سرکار، اے تکی سکنے ہو، اے بھائی نے ساڑے۔ ٹھیک ہے، تے میں ہن جلیا واں نہانے تے، گرمی ہے کافی زیادہ، تے میں نہائیے تے پھر نماز پڑھساں، نماز تو بعد انشاءاللہ تساں مکمل ہانڈی نا ویو کراساں جیڑی بنی گئی ہوسی، ٹھیک ہے۔ جناب ماشاءاللہ، ماشاءاللہ جی، تکو جی، رنگ تکو، اے تکو سارا رنگ ماشاءاللہ۔ ہانڈی بنانے نا سٹائل۔ تے ہن اسی چیک کرساں، ٹھیک ہے۔ کوئی نہیں، خیر ہے جی، تھوڑیاں یا تیز نو، بعد نی گل ہے۔ ماشاءاللہ جی، اے ہن جلے کھاساں تے پھر تکنے آں اس نا ذائقہ۔ لے آؤ جی۔ ریحان بھائی، ذکی بھائی، مامو عدیل، بہادر، ثاقب، تے اے سارے بھائی نے ساڑے۔ مزید ادھر روٹیاں، پانی، اک چیز نی کمی رہی گئی ہے جی، او بوتلاں سن۔ خیر، او وی آئی جاسن۔ کھانا شروع کرو جی۔ ماشاءاللہ، رنگ تے تکو جی۔ واہ، کیا بات ہے جی۔ جی انشاءاللہ جی، ہن اساں کھانے آں روٹی تے تساں اک ہور ویڈیو چ ملساں۔ جتھے رہو جی، خوش رہو، اللہ سارے سلامت رکھے۔ می دیو اجازت، اللہ سوہنے۔